السلام علیکم، یوٹیوب چینل واراں، شما چون ات؟ ما اللہ شکر وش جوڑ۔ مرچی ہمیشہ رمضان پہلا روچی، من طرفا چی شما را سجینا باز باز رمضان مبارک ببا۔ اللہ پاک چوشی رمضان روچگ نمازاں درستانی نصیب بکن۔ برکت والا، رحمت والا ماہ، اللہ پاک درستانی نصیب بکن۔ مرچی ہمیشہ منی چکانا لوگ سجے سجائینتا، رمضان ءِ آیگ ءِ خوشی ءَ چہ چک و گوارزت درو ہور بیتگاں۔ نی ہمیشہ کمو لوگ موگ سجائینتگ ءَ، شما بھی بچار ات، شما بھی انچو وتی لوگا بہ سجائین ات، اے یک خوشی یے چکانی۔ ہر سال منی چک بھی انچو لوگانا سجائینا، رمضان کیت انچو لوگانا سجائینا۔ آیانی توکا مارا بھی یاد بکن ات، مئے واسطہ بھی دعا لوٹے، چکانی واسطہ، منی واسطہ، درستانی واسطہ دعا لوٹے۔ چیا ہمے روچگی مردمانی دعا قبول بینت۔ ہمے ٹیما دبوجے ٹیما درستانی واسطہ دعا لوٹے، وتی واسطہ، مئے واسطہ، درستانی واسطہ لوٹے تا۔ ہمیشہ ما شمارا پیش داشت، نی ما روی چولے نیمگا، نی تو زانے رمضان ہے، رمضان کنور بھی درستانی زیادہ بیتے اور دل بھی گوشی باز چیز بہ بنائیں، نی ہرچی دسا بھی ما روی بنائیں، گڑا ما شمن ما ضرور شیئر کنیں۔ ما ہمیشہ سیاہیں چولا لاڑ داتا نا، اشی چہ نیم کلو ما سیاہیں چولے لاڑ داتگ قابلی، اور یک پیمازے ما برتا، دو ٹماٹر ہم پیستگ، سے چمچی میں سیاہیں چولے مسالے، کمو دانا نہ پودنے، نیشت کنی درستاں چہ پیسرا تیل مان کنی۔ یک استانی پورے میں شت کو تیل مان کنی۔ اور ادا ما وتی آلو پر کتگا، تاکہ اے آلو لاڑ بہ گئے، اشانا بھی ما چولے توکا مکس کنی۔ سیاہیں چولے ریسیپی ما شمارا داتا ہوتا نا، بلے آ کمو دگہ طریقے ما بنائیتا اور اے طریقہ الگ ہے نا۔ اے طریقہ بھی باز وشی، شما ضرور بہ بنائیں اے نمونہ بھی۔ نیشے تیل چا گرم اشنت کا کڑی پتہ بھی ما مان کننا۔ کڑی پتہ ضرور مانے بکن، تاکہ شروع خوشبو باز وش بی۔ پیماز کمو سور کنگی، پدا مسالہ مکس کنگی۔ اور ادا ادا ما پیر مکس بھی بنائینگا ہے نا۔ ادا ما وتی شیر پر کتگا۔ ادا ما وتی شیر پر کتگا، کلو شیر ہمیں۔ اور اے کھیر مکس ہے نا، اے لذیذہ کمپنی ہے جی، مرچی ما ہمشی بنائیں گے۔ باقی بلے میں شیر پیراں دا۔ نیشی تو پیماز سور کرے تا نا، نیشی کو میں مسالے نا، ٹماٹر نا مکس کرنے نا۔ یہ مسالے نا، نیشی کو مکس کرنے۔ نی اشی تو ما واد مان نہ کنے نا، چی قابلی اس کا لاڑے ٹیمی میں واد مان کتا، وادو کا مسالے تو واد مان نہ کنے نا۔ نی اشی ما کم دیر تک گرا دے، تاکہ مسالہ بلے پکا بے، گڑا ما چولے نا مان کنے۔ نی اشی چا میں شیر لاڑ بیتا نا، نی درو کھیر مکس ہم اشی تو مکس کنے، تاکہ اودا میں قابلی چولا پہ ادا نکی ما اشانا بنائینی۔ نہ اشانا آرام آرام سر ملائینان کنی نا، تاکہ جالا چی مگیریتی ہونے نا۔ چولین نیمگا، چولین چارے کہ ما چولا چون نیچے اے مسالہ بھی گرستا نا۔ یہ قابلیانا ما اشی تو مکس کنی۔ درو قابلی مکس کتا اور دانے ہم اشی تو مکس کنی۔ نی ہمیں نمونہ اشی گرادان کنی۔ بلے 5-10 منٹ تک مسالہ تو بھی گرادا، تاکہ نیشی 5-10 منٹ تک چو گرا دے، تاکہ مسالہ ایک دم قابلی تو ذائقہ بھی بھی نا۔ اور پدا یہ جو آلو ہم لاڑ داتگا، اشانا بھی اشی تو مکس کنے نا۔ نیشی دمے سر ہلس دے، بلے 5 منٹ تک مسالہ تو گردی۔ نی ادا ما وتی نیران چاری۔ نیشی انچو گرادان کنے نا کہ بہ جمیتی نا۔ نی ایشی چا اے کمو بز بیان نا، انگا شنا کمو گرا دے نا کہ کمو زیادہ بز بیان، گڑا گیسا بند کنے نا۔ چولا تیار بیتا، نی ادا منی بور پیرا۔ ایشی چا کڑائی ریسیپی من شمارا داتا نا، پیسرا بھی، مرچی بھی من کڑائی بنائینگی بیف۔ اگر شمارا بنائینگی بھی، گڑا منی ریسیپی ہستی، ہمائی را بچارے تا نا۔ ہمیشکا ایشی ریسیپی مرچی شمارا نہ داتا کہ من پیسرا داتا بیتا نا۔ نہیں؟ نی ایشی چا میں کھیر مکس تیار بیتا نا، چا ایشی چا بزا چا۔ اچو کنگی ہے نا، پدا ایر بھی بیانتے، کمو زیادہ بز بیانتے نا۔ ایشی پروٹ منی ایر ہم برنا تاکہ وہ ادھر سے پیسرا ما کی لسی ہے نا منتے۔ تاکہ فریج ایر کنے تاکہ سرد بہ بیا نا۔ ایشی را آپ مان کنے۔ اچھا، آپ مان کو، آپ وتی حساب مطابق مان کو دیتا۔ لسی مان کنی، شربت نہ بنائینا۔ لسی ایک سائیڈ کنا۔ میرا شربت نہ بنائینا۔ چیزانو بریتی۔ میں ایشی چا کڑائی تیار بیتا نا، بیف کڑائی ءَ۔ ایشی ریسیپی ما شمارا داتا نا، ما ہمیشکا مرچی بنائینگا نہ داتا۔ شمارا جب بھی اگر بنائینگی بھی گڑا پیسرگے ریسیپی کڑائی ءَ بچارے نا۔ باقی سیاہیں چولے کمو پیماز ما سبورا بورت پریت کنا زیادہ وش بیا نا۔ اور ایک کھیر مرچیگی ریسیپی منی ہمیں دوئے نا۔ مرچیگی ویڈیو منی ہمدا چی ختم بی۔ منی چینل اگر شمارا دوست بی، منی چینل سبسکرائب بکنے، لائک بکنے۔ باندا انشاءاللہ نوکی ویڈیو میں ملاقات بی۔ دعائیں توکا یاد بکنے تا وشی۔